qofka qof xamanaya wuxuu ka dhigan yahay qof walaalkii hilibkiisa cunaya, hilibkiisa googoosanaya, isagoo waliba mayd ah. Neefka marka la bireeyo iyo markuu meelaha ku bakhtiyo ee bakhtigiisa la soo qaado, iyo muu xalaal yahay marka la bireeyo? Haddii aan la birayn uu bir seegay amba uu bir solay oo mar dambe la soo qaado isagoo xumaaday jir hilibki, oo lagaba yaabo inuu qurmay, haddii la soo qaado qofka istiraahda cun waa lala yaabi. Bal qofka qof meel ku dhintay oo meyda, meydkiisii soo qaato, meydkiisii cunaya ka war, waa halis. Yacni tusaalaha ay leedahay qofku qof inuu xanto oo uu soo qaadaa, ilaahay baa inoo dhameeya waa kaa. Rasuulkuna calayhi salaatu wasalaam maalin maalmaha ka mid a asxaabtiisa qaar ka mid ayagoo ay wada socdaan ayaa waxay ku soo leexdeen maaragtay bakhti meel yaalla, neef bakhtiyey oo qurmay oo meel yaalla, acazakum allah. Dabadeedna rasuulku wuxuu yihi hebel iyo hebel aaway, yaa rasuul allah, waana kan sul cuna bahalkan, neefkan bakhtiye cuna. Oo rasuulka ilah maxaanu ku fallaa soo mar dhowata hebel maydinaan hadal ahayn oo maydinaan xaman ahayn, xanta ah xamanaysaan waxaa idiin dhaanta inaa bakhtigaa qurmay inaa cuntaan. Waa muuqaal laynoo soo qadimay oo xilligiisii ka soo horreeyey, naartii iyo jannadii oo aan la kala gelin ayaa la soo sawiray, jannadii oo la galay iyo naartii oo la galay, oo ehlunaarki iyo ehlujanno ay is wareysanayaan. Waxay yidhahdeen maa salakakum fii saqar, saqara maxaa ku gasheen? Qaaluu lam naku min almusalliin, salaada maanaan tukan jirin, xaqii ilaahay baanu dayacnay. Cumar radi allahu tacaala canhu, cumar bnu khataab wuxuu odhan jiray man xaafada salaa faqad xaafada diina waman dayaca salaata fahuwa limaa siwaaha adyacu. Qofka salaada ilaaliya diintiisi buu ilaashada, qofka salaada dayacaana diintiisa intii salaada wixii ka dambeeyey ee ka yaraana waa dayacay. Mar hadduu salaadii dayacay diinu nooli ma jirto. Qaaluu lam naku min almusalliin, waxaan uga jeednaa jaanibkaasi waa jaanibka fardiga ah qofka. Jaanibka jamaaciga amba wadarte ummadda haddii la eegana, ummaddu waa inay tahay ummad iimaan leh oo xuduud leh oo awaamir leh oo waajibaad leh oo ilaahay subxaanahu watacaala intaaba ka qaadata. Qaaluu lam naku min almusalliin walam naku nucimu lmiskiin, masaakiinta waxba maanaan siin jirin. Waxaanu sheegnay qur-aanku inuu halkaa qur-aan masaakiinta wax maanaan siin jirin meel ka horreysa qur-aanku inuu istaagay. Walaa yaxudu calaa acaami lmiskiin walaa taxaaduuna calaa acaami lmiskiin, muslimiinta waxaa la faray inay dhaqan ka dhigtaan iyo dabeecad ay leeyihiin iyo thaqaafo ay ku nool yihiin inay isku guubaabiyaan masaakiinta in wax la siiyo. Qofku intuu isagoo camalka qabto oo masaakiinta uu wax siiyo, dad kale inuu ku guubaabiyo oo keligii aanay ku ekaanin, oo dhaqanka isu sheegitaanka iyo isku baraarujinta iyo isku guubaabintu inuu muslimiinta dhex yaallo. Laga hadli maayo masaakiinta in wax la siiyo, ee waxaa laga hadlayaa masaakiinta in wax la siiyo, haddana in wax la siiyana in laysku guubaabiyo. Halkaas aynu shalita maraynay, waxaanu sheegnay laba qolo ay tahay oo masaakiinta ka mid a oo dadku had iyo jeer ay seegan yihiin oo aan xaqooda la marin amba aan la dar yeelin inay jiraan. Dadka dayacan way badan yihiin, qaraabadii baa dayacan oo jaarkii baa dayacan oo asxaabtii baa dayacan, laakiin laba qolo ayaa usii dayacan oo waxaanu yidhi waa qofka agoonka ah oo nebiga calayhi salaatu wasalaam gaar loogala hadlay. Nin baa nebiga calayhi salaatu wasalaam u yimi, wuxuu yidhi rasuulkii ilaaha waxaan ka cabanayaa qalbi adayg, qalbi adayg asumad inaan arag qofka in wax loo sheego oo wixii loo sheego uu qaadan waayo oo la wacdiyo oo wacdiga waxba u tari waayo oo qur-aan lagu akhriyo oo qur-aanku saameyn waayo oo khudbad jimco uu yimaado uu sidiisii iska ahaado, waa dhibaato. Qofka in waxa loo sheegaya ay saameyn waayaan, ay wax ka bedeli waayaan, waa xanuun. Meesha bugtaana waa qalbiga, qalbigi bay adkaaday bui rasuulka ilaahay. Rasuulku calayhi salaatu wasalaam dawo yar buu siiyey, dawo sahlan oo laakiin qofka ilaahay u sahlo uun u fudud. Waxaa laga fikirayaa maxaan sameeyaa qur-aanka akhri oo salaatuleyl istaag oo soon baa laga fikirayay inaad ku daweyn lahayd. Rasuulku calayhi salaatu wasalaam wuxuu yihi imsax ra'sa yatiim agoon madaxiisa masax, bimacnaa ka farxi haddaad doonaysa qalbigaagu inuu jilco, qof agoona ka farxi oo qalbigiisa farxad geli. Qofka labaadna waa qofka madiinka ah ee waxa weeyaan diinta lagu leeyahay, gashiga lagu leeyahay, deymaysan
قفك أسحال كيس أنا لص عضو قفك عندي أنت يسكب بحين كره هين ظروفته كعير سنت هاي إن دي أنت لقى بحيو هدو حريه هين حرك إن لقى سود دايو أو واحد يروق قولي هاي إن لقى بحيو رسولك عليه الصلاة والسلام قفك الدين ترى شلة وحين أنا كدرين قضب بين أنا كدرينه وحويان قفك الدين تلا قول لي هاي وحيابها قفك الدين تأني يكب هذا أسها شلا بقضب بعك مذا قضب وحويان إن كنت لقلك سؤال هذا مركو دين تقاضنا إياه إيه دين تي أنت اللي قل لي يا حبيب دين تي إنه إسكب حيو كاسوا قضب قضب كل بعد ده وحويان إنه بتصل لك النبي عليه الصلاة والسلام شل توي نوجين قصة صل لك النبي كصاب سنيد نينك يجبر دي سحاس كيسة أبقى على دي سا ينك يوالجها يكر صوره ينك يتهجر كها وح إسوا ذا كان وحها رسولك عليه الصلاة والسلام صحابي الله ينظر أبي بن كعب رضي الله تعالى عنه أي وحولي رسولك إلهي وحن تعالى هاي صلي قاقا إن أنك قصر ليه وصلي قاقا كعل عليه صلي قاقا انتبان كاسي يا صلاة انت هاي قاسي هداد كبديسك انت ها كورنا دان كاسي نص هداد كبديسك في عن ربع هداد كبديسك في عن انت كفي عن صلاة دو لهذا صلاة صلي قاقا نبي كاليا كورنا يعني هذه سلّي النبي أن أذكرت إذا أوردن كذي قام كبي أكيسته وأذكر كله بأن يسكت دايو سلّي النبي وكلي أنا استكور سلاة دلوا ما كذا لكنه حلو كذا وأذكرت بك أذكرت وضو أذكرت أنت يا بان كسي سلّي النبي صلوات الله عليه وسلم بك أنت ما بحلو أن يسكت الدين يا أيو سلّي النبي أو قل من كور دينيا رسولك عليه الصلاة والسلام حوري إذا تكفى همك ويكفر لك ذنبك هدي أي تاسي نعضو همي جاء يو البهار كهينا ولا جاء في واشر كيد واقاس دم جاء كنا ولا نافي آخر من دم جاء ولا نافي أدون كنا ورور كي يو البهار كجوتة عن دين تنا وحي كم تهاي والبهار هذا قوة وين قف كقبته يعوليس كوا وين قف كقبصدا وحكم هذا قف كدين تلو قلي مركا قف كهدو سلي النبي عليه الصلاة والسلام بس بتصده وحيابها لقى فائدة وحا كمدة همومته إيه غمومته ورورك إيه والبهارك إيه لباتوين قددك هاي استيع وليسك إيه دريميان إنو كدو القاضو وحيكو في عانتها إملا مر إن لقى الشركة إيه سلق النبي عليه الصلاة والسلام يفوائده وليها آدي آدو في عنان الله حديث كالسوا حديث حسنا إلهي سبحانه وتعالى وحو ليها إنمانك إسواك صور رمي قضبك سدحات وحي الأهلين قالوا لم نكن من المصلين ولم نكن نطعم المسكين وكنا نخوض مع الخائضين تبع هذه جوحة كم ذها تذكر كم يلها يسوي مادان هاد بشيء كذي للسوق هذا من لود الشهري هدي عدل عاية والله عاينا هدي عدل أمانة والله أماننا هدي قبيلة دقشة كيني قبيلة دام قشة كيننا سياسة مرك للسوق هذا لنا عيقان وقبصنا حمان يوناك أنا كمحمد بارنا حكومة تذكر ما يشوف الرياح هيك الشيء كي سنة يعني وهذا أن ديد ملحين ديد دو أيام الحين وروح هاي نجد داية وروح هاي سنة إنما أنفعان أم بين وقف وحيا بقار كأمصو وحلا لي وحيل السوق هذا بقى مركز صدح بيو قيب صمت وحلا السوق هذا يا صدح مدهان وي قف وح أشر كيلي يقف وح كدم بابي يوح كجارو بي بتشاريست أنا وفير صدق مرك قار أمام بالله سوق هذا يوحي عن بالله الشيء كين يا مرك قار قرآن باب الله سوق هذا هبارك وحوك دعيم تشارستينو كوا وجب بدل دوم تشارست رجوق قيله قفنا هذو قيله يدي حالة دي سمونه سنة أو وركي سيوح كصوب حيا ميزان وان المرقانس على شوان سخانس تسلوها جاتني يا مرك هذا الكقف حكومية وإنه هذا الله مرك مرك قار هذا الخير بقول جليه كل فردي أنا خير كاسلا وضيع لقيا بمرك عشرين لقسيه حتى مشاريست مركز سالو تشوغو مركز داتكو شاكيستان وخير اي كشاكيستان لا خير في كثير من نجواهم الا من امر بصدقه او معروف او اصلاح بين الناس ري شاكيستان هدي قضبدا قضب كميده لا سو قاديه وخي لميده صدقه وحسين داتكو وحسينا تيمكن شيغينه او كاله جاركي او كاله معروف كما لا سفريه تد سايسته ان لهشيسينه وحيابا نوعاس هدي مجلس كلا شاكيسانيو وخير أكثر بعد كيلي مرك قارنا أنت تالق بودا بواح لو بودا بحلو بودا واحد بيه أي حن أفلقاد
قاد قاد شيخ شيخ ابن آدم أي لو بودا قف بالله سوق بنايا قف كبال الله سوق بنايا مثل الله سوق بنايا أما مد بالله قمر ميا قارنا ويعايا قارنا ويأمانيا قبيلة بالله بوديا قبيلة بالله سكو عايا سياسة دي بين بالله تلابيا تيبا ما نقول الله وضيا وحيابه هو وين كدعا مجالس تمانت اللي سوي ما دوحة كمدا اللي قوي بتليسين هاي الخوض في أعراض الناس الخوض في أعراض الناس دتك شرفته ده يكرامه ده إن لا سوق عاد قاده ودتك لو حنته وقف غير كيس وحلاقة شيء جو وبد كيس وحلاقة شيء جو وريه سو حلاقة شيء جو السجل عاية أو دينتي سو حلاقة شيء جو ودتك هنا السوق بنا ينوان إسقبنا هين أرين كاسين عريس كأولي هاي إلهي مبايقان ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه هاي سحمننا يا هاي سوقات قادين ومجالست هاي سكو قرحننا وايو قف كقف حمنا يا وحو كده جاي هاي قف ولالكي هلب كيسا عونا يا هلب كيسا قوصانا يا سكو بوليب ميتا نافك مركا لبرايو يا مركو ميراها كو بختيو اي بختي جيسا لا سوقاتو يا مو حلاليها مركا لبرايو haddii aan la birayn oo bir seegeen baa bir solay oo mar dambe la soo qaaday isagoo xumaaday jir hilibki oo laga yaabay inuu qurmay hadii la soo qaado qofka istiraada uu wala la yaabay bal qofka qof meel ku dhintay oo meeyda meedkiisi soo qaato meedkiisi cunaya ka war wa halis yani tusaalaha ay leedahay qofku qof inuu xanto oo uu soo qaada إلهي بينو دمية واكا رسولكنا عليه الصلاة والسلام معلن معلمها كمدا أصحابتي سقار كمدا يواي وضع الصعدان أيا وحي كسوال لحدين ما ركتي بختي ميليا الله نيف بختي أو قرمي وميليا الله أعزكم الله تبدأ يدنا رسولكو حريه بليه بالآوي يا رسول الله وانا كان سلعونا بهالكم نيف كان بختي عنا ورسولك الله محانو كفر الله سومرنا وتهب المدينة هذا الهين ومدينة حمل هين حنت أحمل إنسان وحيدين ده أنت إن بخت جاء قرمي إن أنت قرتو شيخ شيخ مدعو ليه سكيدو كاسولي وحكى استا دينه هدا دونيس تقارب الدين هذا سو حنت سو كتر حتى جاء قف مسألة دين النقاش ما يو قف بعلى السوق هذا مسألة هيب المنطقة نوحيلي ساسولي وبهل جاهلة حبك على جرن ما يو مركز سو حلقة يا بحدي جاهل جي أقانت يا مسألك وابد الدوان لهيدا قفك الشخصية دي سا هي مقال كيسة هي غير كيسة هي الطبيعي صلاة طلابه الخوض في أعراض الناس ووحيابها وجوه وابدك يكشر كوبان حنتو دي قفول كل جي حما حنتو والله وضع قبته سوما مدي وحكة بعض ما وحوض حمانيه إما قف كل جي حماني قف كل جي بين بشيء كرا كل جي حبو حرام بعوني كرا لكن حنتي وحيوبا حنت هاي إلا سلقبته ولا يسوي ماده وكنا نخوض مع الخائضين وحيكمتها وحيابها النار تلقو قلوه رسولك عليه الصلاة والسلام ما لنتي سمد لقبت سيئي الإسراء والمعراج وحيروا وحن صومر بأناس معهم أظافر من حديد ضد عديو حديد له عديو دار دير وعديها سناء حديدهين وحيكو حقانيا وچقود يلاكتود يقعمهود يقعسعونيا سادسو ساريان دير كيسك ساريان wajiga isku soo bilaabayaan diirka iska saaraya laabta iska xagalayaan diirka iska saaraya waan yaaba ya jibriil man haa ulaa iban kuul kor waa ayo wuxuu waa ku dadka xamin jiray waa ku yahay dadka xamin jiray marka intaan ciqaab kale ba ku soo gaarin adigaaba iscunaya maalinta qiyaama waxa kamida wa kunna nakhudu ma al khaayidin waxa kamida dadka warka qaada ee meelaha social media أما إذا عادها أما بي بي سي يدا أما في أو إي دا أما تي في يدا ميالها كهدلا ورأين شرين بومبونية أو قادة أما بعد وحكا شيغا قف با وح شيغا يوالا كلو دي حيغانية نمبا بين شيغا يا وحورنا وحن صوهلا سر علوس سر علوس بان صوهلا سر تبا لا صو قادة يا مركا كنو سي قادة يا كنو سي قادة يا كنو سي قادة يا مهو بسنة يو وحن مرهم با مسوا بين إن جاء يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا هذون فاسقي فاسقون لو ما تشيدوا وحلاليه وركستوا عاد مقشاه وسيمو بهين فتبينوا اسكه بيا أن تصيبوا قوما بجهالة
فتصبحوا على ما فعلتم نادمين وحلقا يابا حتى ورك اسك قادتان وحا سورة قال داد اسك مساكينة او ور مقبتا انا قشان با سورة قال اذن كور بين ستا هردو تلا محا كدن با استعمال مودين ايو بين بالا الشيخ امسا قف بيس كود لي بين لو الشيخ ايو ور انو هبين ايو كتري كتين قيل وقال امسا قف بيس كود لي مركي دن با انا عين كاسال يقولي دي بين با هاي دي استعمال مودين سمن مود هين كاساري ميسو إلهنا كاساري ميسو آدمهنا كاساري ميسو مركا وكنا نخوض مع الخائضين حالة دا سوى حالة وين وانا وحيا بها النار تلقو قالو اسل حديث كامي كانو شيقي ني إددتك وحانت النبي عليه الصلاة والسلام لتصي رسولك وحا كلو لتصي ننكر او وحوا استاك البد هل كاسوس كي قباني عنك دبيت إلا عندكتو استلاعيني هذا انا عنك مو اسكي قباني إلا دكتو استلاعينيه إشو إسكي قبانيه إلا دكتو دلاعينيه تكاله سدا سوكاله سنكو إسكي قبانيه إلا مدحا ودمو استلاعينيه ونن استل دلاعينيه إنتو كوان سي وضو أيو كوي كرسوه سما يسميه مركو صور دمائيو هالكي وكبلابو دبلو سو سميه وإلا والا عذابيه حنون كالقوع العلينيه أيو هذا دب صور برابيه ودلاعينيه كمبو دلاعينيه رسول كفر لو كان نمحوها وحالي نوادت وركب بين تافافية ووري isiga wariyaha ama warisada waa gabadhii waxa u dana wardadku ay xiseynayaan inay sheegan waa youtuber facebook oo fadhiya dadku warkay ka qaataan waa nin sheekeya wuxuu sheegayaa war aan la hubin iyo dhacdooyin aan la hubin ama inta soo qaataa buu sii faafinaya qofba waxa laga yaabo inuu si hoose ugu sheekeyo oo war aan wanaagsanayn u sheego لكن وور بينا وقادنا وحورنا إلى لجوك السوني هيبا وحنا حقيقيين إلى لجوك السوني هيبا هذا يسقون بعشقنا يا إلى هكو شيء ما يو وكورن ما يو وكان يو وكان لأن وح أوجي هاي هذو إلى هن شيءنا ورني كاسوا بين إيه بين لور السنة ورنا ونسك هاد لاي إلى لجوك السوني هيبا وحنا حقيقيين أما وحنا كه هلا الوريد الوريد يو أما وحنا ور حماي نندل بدينا نمجيس للشيءين بحالله وحاس وامرك بين تلا استوري تيبو فافين ايام متكلاسي فافين ايام متكلاسي فافين افاق ده كده عيسى رسولك عليه الصلاة والسلام وحال قولي ننكني وننك وادتك ورك انت قادان بينتا ادونك الدافي سكر ده بريقا ورك صوبحا قفك الدافع ادونك انو قارسيا ويقات كيت لكن ما انت كورن ما انت وحال قيا بكلمة ده نبرتا كلاينا هاي طبان دقيقة كدب اني تشوكتا ادونك بريقيسة iy galbeed kiis deewu niba soo galay wax soo galay life ku soo galay life ka waxa laga yaabaa mid aduunka koonis jogaan inuu arkayo kaasina inuu arko mid kastaana warka uu sii qaataa suuragala gaar ahaan qofku markuu yahay qof looga qaateena oo aan warbeena lagu aqoon markuu maanta wuxuu warbeena ku soo muuseeyo dadna waa sii faafinas marka kaasina wuxuu noqonaya waa qofka istidlaacinaya waa qofka xaaladiisu noocaas ay tahay ayatu quraanka waxay leedahay wa kunna nakhudu ma'al khaa'idin waxaan u hayn naarta waxaan ku galay marka bulshadu waa inay noqoto bulsho ka kortay kambaal la yiri iyo keer baa la yiri ilaahay subhanahu wa ta'ala rasuulka alayhi salaatu wa salaam wuxuu yiri ilaahay inna allaha yuhibbu lakum thalatha wa yakrahu lakum thalatha ilaahay saddexna wuu idin la jecel yahay saddexna wuu idin la neceb yahay maxaa ka mid ah waxyaabaha ilaahay inuu diido inuu la nacay waa qiila wa qaala sidan baa la yiri sidan buu yiri nin baa ku waramay siyaasadda ka waran waxa la yiri soo sheegay dagaalkii ka waran xagan ka socday soo dhane waxa la yiri cidda tirma yaqaanay soo cid uu la hadlay ma jirto looga qaateen oo wareystay ma jiro intuu in yaro loo sheegay intuu qaato ayuu faaladiisina raacinaya iyo isaga la ahayd sidii warka uu doonayay buu sheegay sidii warka isagu u doonayay ayuu sii abaabulayaa uu sii sheegayaa uu sii tabinayaa iyadana waa mushkilad kale marka taasina waa tawo dambe waa saddexdaas ta saddexaad weey taasi ta afraad ilaahay subxaana wa tacaala wuxuu wa kunna nukadibu biyowmiddiin waxay yidhaahdeen waxaanu ahayn qaar maalinta isxisaabinta iyo maalinta is-abaalmarinta kuwa beeniyey baanu ahayn waan rumaysnayn maalinta is-abaalmarinta إلهي سبحانه وتعالى ماشى وكش يجمع لين كست كلمة داسي يوم الجزاء ما أنت اللي سأب على المرنتا
ما نك استوينوا آخرنا الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين وحلينا حسوسنا يا إنه قفكو أعماش يسكت هلا قلا ولا بحسابين دونا ما لنا حسابات بعد ما يسا لبده الصلاة دو لحد ودو وحيا بعد صوص ما يسي صلاة دو وينات كينتو مركل ما رسي مالك يوم الدين وين دسوي دي ستلو ما أنت محل جا أبى المرينا يا محاط صوص ما يسي دور بينه تكنيمك صبح باكوري إن ترى هذا الصبح هي دورك أنت وده حيسي محاط ما سما يسي محل وناك سما يسي وناك بكوبتش وجي قال جمول البهارو قالوا بالماية كقالوا مايا وحوي كهالستاهي أي تاين أتكول البهار توا الدين بجاني مالك يوم الدين بل نقصو العليا نكنا وح ليه هاي نار توا حنكو قال لي وكنا نكذب بيوم الدين ما أنت إسأب على مرينتا أيام وبين سنين لبا معنا سارا علمنا قارو حيدا هذي محلو شيدا قفك أعماشا سمينا يا قفك السلاة دكتيجي ee masaakiinti waxba siin wayse sikadii bixin waayay ee haqii masaakiinta dayacay ee hadalkiisu aanu miisaan lahayn ee majalistu ay xukumeysa wuxu doono ka hadlaya qofkaasi wuxu ka dhigan yahay qof aan maalinta qiyaamaha rumaysnayn sida wuxun baa sameeya qofka hala gaalun baa salaadana ka taga ee masaakiintana qadiya wuxu doonana ku hadla haduu qofku muslim yahay salaadana uu ilaaliya أفكي سيعرب كي سنو إلى شدا مساكين تنو دريالا مركا ولا بد قنا إنه كرالين هاي إنك هي قاردو لا بد أن نقوم بينه كرالين ملقى يا بايم كبرك قاركود إن أي قاردو مساكين تنو جهرم تي مركا عالم الإسلامي ما أنت اللي جهرد عينك تاي على إله ها مرك قاركود دنك استبع كلا هذا دنك استبع هكلا هذا دولة ذه ووين ميزانية ذه وبشرة بجت كو جوتشر ميزانية ده هو ده ماذا حاجة سكين ما إلا وترجع لي عاوي موينك يدريال كده كباهن يا حتى أندل كو ده بقى هين قارد ده بقى أنا هين قفك مستدك مسلمين تانا وحلو جوت هاجل أيها وار مسكين كيسكين بتجلي ومسكين كحقيسة لورا حق وحق ولي هاي وداي كعننا ولا بكافي كرديري يقول لك جيسك ردي كحويه وده قال لما ده بكوكا وكنا نكذب بيوم الدين معناها ولا هذا waxa ka way culimada qaar ku macneeyaan de qofkani markuu intaas ba sameeyay de qofkaas uu gaalo bo diinta uu ka baxay oo calaamadahani waa calaamadihii gaalka gaalana waayno ilaahayna waanu diidni salaadina waanu diidni al ihsaanu ila al khalqi makhluqa in loo sama falana waanu diidni ya afkayga lama aan ka control lahayn waxa laali wixii nagu soo dhaca waanu lahayn labada macna ayay leedahay labada macna ee ilaahay subhanahu wa ta'ala hay naga badbaadiyo أفرتاشي قف كستجار كيس هو أبو دقن كيسة أفرتاشي أنا كده حبارة أفرتامد كم إذا هذا دول فردي دو هلس بعد كشرت هلس استوى قبتين بدو باند سلاد دو صليت هاي صدق هذا وحب حنت هذا صليت هاي قارهان وحب حنت كجوا واجب كه وحب حنت كجوا واجب كه تتكباهن يا مساكين تيا ضعفا صدوا لا معامشوا صدق أفكار يا عربك ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وحلا عليه واحد كل واقيس والقرية إما لك وإما عليك أم بوا لجو قرية وواعشر أم بوا لجو حسابنا يا هو الدنبي ما أنت قيامة هي وحيابها دع الدونة هي آخر سدابات رمى سنت سدني دو جهيسا سدابي والبهار يولورك جهيسا طلوا حالك أبو محن قندونا آخره تلو من نار بعد جلي مثل شنو تلو حمان تادو انتهى ليك تاي تلو انتهى ليك بعد واجبات كتك تاي قف وين ورور كقبا مالن تاي سب المالن تاي مالن تاي ميزان كلا يس ساريو فما من ثقلت موازينه فهو في عيشة راضية وما من خفت موازينه فأمه هاوية ميزان كلا تلو واسدي ميزان كلا آخر سدو نقن دانو إما كات قرنس حد يكوس مقطع ميزان كلا ميو علوسي هاي مسوي فدودي هاي شد كسرات inaad ka talaabi doonto iyo inaad ku dhici doonto waad ka jawaabi kareysaa imika ka jawaabi kareysaa waxaad uga jawaabi kareysaa jidkaad haysa nooc u yahay afartaashay qof kasta naftiisa ha ka eego aynu ka wada eegno gaabis far badan baa inagu jira cabsi far badan baa la qabaa isma dhaano waynu isku baal dhacayna laakiin qof kastaaba naftiisa ha eego naftaada cid ku dhaanta ma jirto aabahaana ku raaci maayo
والد كانك راع مايا أبد كانك راع مايا ما أنت قيامه نفتها ضم على حسابنا يوم تجد كل نفس ما نفك استابا ما أنت وجان دونته وحي أي سماسة أو حاضرة يعني الصهر لقي وانا جيدنا واكن حمانت يدنا واكن عمل كيدي وهري على الحسابين دو وانا جي هاي يهدو حماية مركا قفك استابها حساب تمو قارهان أفر تاقو دبنا سيقاره هو جزاكم الله خير الناس المكسوكو كبيرنا وصل الله وصل الله مبارك على سيدنا محمد. ما شاء الله سودو هذا لجان قاد شركة التلسوم محمل وحي الكود دياريسي أذيق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وغوشي وإشا بلكتيدا انتو سوق لنايو هذا البقم حقر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوو ورركا عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوق الشقور قايقا حفيز قايقا إيو قوبتا دا شقو فضلا نقال سوحيدي نمبركا قابن 121